چیک کرو جی، کتنی خوبصورت بلڈنگ۔ جناب، اے اساں اپر پانیاں نا فلو ہے۔ چیک کرو۔ بہت محنت کر رہا یوٹیوب تے۔ انہاں بھائی نی فالو، سبسکرائب تے انہیں لائک کرنا نہ بھولو۔ امید کرنے آں جناب تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ بسنے ہوسو تے طفیل کشمیری 6 نال بسنے ہوسو۔ تے جناب اج نا ولاگ بہت ہی خوبصورت ولاگ ہے۔ مسیر جی اج تساں میں چوکی توں لے کے جا رہے ہیں جناب، شاہ نے گل ہے۔ شاہ نے گل ہے، تساں اک غار دسی جائے گی، غار نا وزٹ کرایا جائے گا، نال اک گھراٹ ہے۔ ہے تاں او بند ہویا، لیکن فیر وی اتھے آٹا شاٹا نہیں پینے، لیکن اس نا وی وزٹ کرایا جائے گا۔ تے اک اس توں اگے تھوڑا جہا شاہ نے گل ہے وی جاساں، اتھے وی تساں وزٹ کرایا جائے گا۔ کوئی سیر واسطے بندے آونے نے، اتھے پکوڑیاں نی دکان ہے، چاہ نا ہوٹل ہے جنگل وچ، تے اس نا وی تساں وزٹ کرایا جائے گا۔ تے جلنے آں فیر ہن اساں شاہ نے گل ہے۔ تے نال تساں راہ نے وی ویو کرانے آں۔ تے خوبصورت ویو کرا کے تے فیر مسیر جی اتھوں جاساں۔ تے سعودیہ والے ہو، تساں وی می تکنے ہو جناب، بڑا بڑا شکریہ۔ تے دبئی آلے تساں وی تکنے ہو جناب، بہت بہت شکریہ۔ تے می بحرین میرے دوست یار ہن جناب، بڑا بڑا شکریہ جناب، تساں میرا تکنے ہو، فلم پسند کرنے ہو۔ تے جناب میرا چینل وی سبسکرائب کرنا، جیہڑے نویں بندے آونے، چینل ماڑا سبسکرائب کرنا، تے نال لائک وی مار چھوڑا کرو، کمنٹ کرنا تے اردو چ کرنا، تے انگلش اساں آونی کوئی نہیں، تے اردو چ ہی ہے جیہڑا تساں کرو گے نا، تے اردو چ ہی کمنٹ کرنا۔ ٹھیک ہے جناب، ہن اساں اگے جلنے آں۔ لو جی، ہن اساں چوکی بازار توں نکلے آں پے۔ اے حسن ہسپتال ہے، اتھوں اساں جا رہے آں۔ اے تکو جی، پکوڑیاں نی دکان ہے۔ ٹھیک ہے، چیک کرو جی، کتنی خوبصورت بلڈنگ۔ جناب، اے اساں اپر بڑو آلی سائیڈ دا اساں۔ اے گیٹ لگے ہے جناب مسیر جی، اتھوں اساں آیا شاہ نے گل جانا۔ چیک کرو جی جناب، جانگڑی ککڑی وچ بڑی گئی ہے۔ اتنا ہی خوبصورت ویو۔ جناب، اے چیک کرو جی۔ اتھوں جناب اساں پیادہ تھلے ٹل کے جانا پیسی غار تک۔ جناب، اے اتھوں تھلے اساں ٹلساں۔ جناب ماشاءاللہ کتنی خوبصورتی ہے جناب وادی سمانی نی۔ بہت خوبصورتی جناب، چیک کرو مسیر جی۔ ماشاءاللہ جی، کتنا خوبصورت ویو۔ اے جناب کس ہے، اسی نالا آخنے۔ جناب ہن اس نالے توں اساں اتھوں پار ہونا ہے۔ اے جناب او چھوٹا جہا نالی بنا کے اک گھراٹ واسی۔ اے جانی سی جناب اس طرح۔ اگوں اے ٹٹ ٹٹ گئی ہے، خستہ حالت ہو گئی ہے۔ ماشاءاللہ جی، چیک کرو جی مسیر جی، کتنی خوبصورت پانیاں نا فلو ہے۔ چیک کرو، کتنا ہی صاف ستھرا پانی۔ اے جناب بہت ہی سپیڈ نال پانی بہہ رہیا، بہت ہی خوبصورت ویو ہے ماشاءاللہ۔ اے وادی سمانی نا ویو ہے جناب۔ اتھے ایہہ جیاں چھوٹیاں چھوٹیاں آبشاراں وی موجود ہن۔ ہن اساں اس غار کول پجنے آلے آں۔ بس کول پج آئے آں، اے تک اپر غار ہے۔ اے جناب، اے غار ہے جی۔ اے سیف اللہ کشمیری صاحب جناب اسی کی بنا کے گئے سن۔ مڑا اے ٹوٹ پھوٹ کا شکار ہے، یعنی کہ سیف اللہ کشمیری اینڈ غلام رسول پاکستانی۔ جناب، اے او بہت ہی ٹورسٹ کی پروموٹ کیتا انہاں آبادی سمانی چ۔ تے اے او غار ہے جناب، انہاں دریافت کروائی سی۔ تے اساں وی اس اپنے ولاگ کی شامل کیتا۔ تے چیک کرو جی، او نا کس طرح خستہ حالت وچ ہے۔ بہت ہی خوبصورت ویو۔ ماشاءاللہ جی، تکو جی، نال ہی اتنی خوبصورت غار ہے تے نال ہی یہ نالا جانا پیا، اس کی اساں کس آخنے آں۔ کتنا ہی خوبصورت ویو ہے، گرین جنگل ہے جناب، چیڑ نا درخت۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، چیک کرو جی، اس پانی دے وچ مچھیاں تکو جناب، چھوٹیاں چھوٹیاں مچھیاں۔ شیر جی، ویو چیک کرو مچھیاں نا۔ اساں تساں مچھیاں وی وادی سمانی چ دسنے آں تے چیک کرو ہاں، کتنیاں خوبصورت ویو ہے۔ اے جناب وادی سمانی ہے، اس نی خوبصورتی جناب اساں بہت اگے تک لے کے جاساں آنے والے وقت وچ۔ چیک کرو جناب، کتنا خوبصورت ویو، ماشاءاللہ جی، چیک کرو کتنا خوبصورت ویو۔ جناب، ایتھے نالی ہونی سی، او میں کہا ختم ہو گیا جناب، اس نا ہن ویو رہ نہیں دینے آ گھراٹ نا، کیونکہ بالکل ہی ختم ہو گیا۔ اتھے نشان ہی کوئی، نشان ہی او اگے سی، پر نشان ہی کوئی چھوٹا موٹا رہ گیا۔ اگے چلنے آں جناب، کوئی ہور ویو تساں دسنے۔ ماشاءاللہ جی، چیک کرو جی کتنا ویو۔ ماشاءاللہ جی، چیک کرو کتنی خوبصورت اتھے جھیل بن سکنی ہے۔ اگر حکومت توجہ دے، بہت بڑا سیاحت نا اتھے مرکز بن سکنا۔ اتھے ایک ڈیم بجنا جناب، اتھے ڈیم بن کے تے اتھے اس نی بجلی بھی بن سکنی ہے تے نال سیاحت نا بہت بڑا مرکز بن سکنا ہے۔ اے جناب اگے سیف اللہ کشمیری صاحب نے اتھے آ کے انہاں دسیا سی اتھے جھیل بن سکنی۔ ماشاءاللہ جی، تکو جی کتنا ہی خوبصورت ویو۔ ماشاءاللہ جی، چیک کرو جی، کتنا ہی گھنا جنگل، سرسبز۔ جناب، اے چیک کرو جی، پکوڑے نی دکان ہے اتھے، چپس نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے نذیر صاحب؟ الحمدللہ جناب، تساں خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی کیسی ہے؟ جناب، اساں نے عزیز نے اتھے دکان بنائی ہے، سہولت دتی ہے سیاحت واسطے۔ جی، سیاحت دی فروغ دینے واسطے اساں اتھے سٹال لایا۔ ہاں جی۔ تے جناب، پکوڑے بنا رہے ہیں، چپس بنا رہے ہیں، نال کچھ دناں تک مچھی شروع کرنے ہیں۔ مچھی بھی شروع کر؟ ہاں جی، انشاءاللہ۔ تے نال کولڈ ڈرنک رکھی ہے۔ ہاں۔ تے نال انشاءاللہ گجریلا کھیر بھی اتھے پوا کرے گی۔ ٹھیک ہے۔ تے نال کوئی ساڑا موٹر سائیکل ٹورسٹ نا خراب ہو جائے، او بھی اتھے ٹھیک کر کے دیا کراں گے۔ ہاں۔ اس قسم نی کوئی پرابلم ہوئے تے انشاءاللہ اساں اس بندے نال تعاون کراں گے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جناب، اے چیک کیتا ہے جناب، انہاں نے گفتگو انہاں نال ہوئی ہے۔ تے انہاں نے دسیا وا کہ ساڑا اگر موٹر سائیکل بھی خراب ہونا نا، تو اسی بھی ٹھیک کرا دیساں، ہیلپ کرساں جناب پوری پوری۔ ٹھیک ہے جناب، بہت ہی بہترین جگہ ہے۔ اس ویلی تساں ایک بار وزٹ کرو۔ تے اتھا کول ساڑے چشمہ گا پانی نا بہترین۔ ہاں، چشمے آلی بھی جناب تساں ادھر مارو ہاں۔ اور جناب اتھا بہت ہی صاف ستھرا ماحول ہے، کوئی ذرا بھی آخو گند شند ہے کوئی نہیں، بالکل صاف ستھرا۔ فریش آب و ہوا ہے۔ ہاں، چپس بھی لبنے نے اتھا۔ حضرت، سب تو بڑی گل یہ ہے بھائی، پرسکون جگہ ہے۔ ادھر بھی کیمرہ مارو، اے بندے آئے نے جناب، انہاں پکوڑے لین گے، چپس لین گے، بہت ہی مشہور چپس ہے، بہت ہی مشہور ہے، انہاں نا پکوڑا ہے۔ تے نال اگر چاہ بھی پینی ہے، چاہ بھی لبھے گی۔ تے جناب، اسے نال ہی اساں ہن اس ویڈیو نا اینڈ کرساں۔ تے امید کرنے آں جناب تساں ویڈیو بہت پسند آئی ہوئے گی۔ اچھا جناب، اے بندہ بہت محنت کر رہا یوٹیوب تے۔ انہاں بھائی نی فالو، سبسکرائب تے انہیں لائک کرنا نہ بھولو، کیونکہ چھوٹے جیہڑے یوٹیوبر نے ہمیشہ اے ہی اگے جا بڑے بننے نے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ بلاک ہو گیا؟ وہ بلاک نہیں ہویا، میرا بنا دیتا۔ بابو جان۔ ایک مہینے وچ میں اسی مونیٹائز کر دوں۔ میں اتنا ایک لوکاں وچ بھی باہر دینے رکھاں۔ ایک مہینے مونیٹائز کر دوں۔ نہیں؟